غذا که بود ما دیاری منده. دو نفر میمو که میمد، مرا دو غذا می‌داد. محترم بوده. دغمی نیز مردی، دغمی جگهش مندی، او وده دغمی جول میمند. بابای خدا بیامرز ده چرت میمند، کس کجا بوری جول. برو ده خانه فلانی. گیر بخیر بگم، گیر گیر خم جور نداختی. خم خودی کچ بوده بسکول. دیگر میشیشتم پا سر درد می‌گیره. دیگه نه، کورتی رو بردم دیگه طبقه کشتم که پا سر سرخ نه. یعنی که تی چو دوست مری تالار بیخ کردن. پرسان تو یک دنه چو، یک دنه سبچو بلده من بچم برم جدا کنم بلده چپ کنم. یک چپ کنم ده گور یک کم نرمتر شون. گور تالی چکن. ما که یک چند دنه بخشم جدا، تو دغمش نشتی؟ نه. خدا خبر بر یک گلو گلو چی رقم است. هر رقم شیدی. نه، اونجا رقم است اونجا. ولی چای تا چای، ولی سر چاکی پیدا بود. اونجا رقم است. هم لوگم، بریگم، درازم، کوتایم، روستم. نه، دیراش به کار نیه، گور ما شونه که پاشت چیز اختر چپ کنه. میگه پاشوم است، از کجا میشه؟ تو خمی پاشوم دیگه خیلی. آ، ده گور یک قطره ده روی زو داده دیگه، و ما چی داغ دمور از اونجی. ها دیگه، اینه کار دیگه. ها دیگه. ها دیوانگی نکن. هم تازه که ما می‌ترسیم جانی بود دانی تکر واستم که خالیس پاشومه. بس موی بوز، نیش موی گسپای، نیش موی بوزه. موی بیستی دانه سینی جرسیم چسبید، مملوت کدم بردم دو دور پرتاو کدم. از او که دری میسفه خلاصم نمیشه. نیش چوغ راستیه، چوغ پاشوم تماکمه. کدام بیچاره خدا بیامرز ایره جور کده، آجای کلو بوده. ده او قرن که آبی استو بوده، آبی تایر بوده. یا جور کده. آبی ما نبوده. زمانی خدا خبر. غذا که بود ما دیاری منده. دو نفر میمو که میمد، مرا دو غذا میاد. که موترم بوده. دغمی انی از مردی، دغمی جگیش مندی، او وده دغمی جول مومن. بابای خدا بیامرز ده چرت مومن، کس کجا بوری جول بگی. برو ده خانه فلانی. خوب بود والله، بس میگه. موتر بدی بوده ده خدا بیامرز حبیب الله. هم سرنه خاتون، ما خو یادیم نمنده، درو ما ریزه بودم که مرده خاتون گرد شد. هم پس نیشی. ابی پس نه حبیب الله. گفته بچه من، روز گدا باشیم، شو گدا نباشیم. حالا ما موتر بدی بوده ده دیگه. یعنی تو خیلی تار نی. آره. تار. روز گدا باشی، شو گدا نباشی. شو پیش درگی یک باری بیدی خوب که ندیه، پیش درگی دیگه. حالی مردمان ننگ شمه از برو خانه فلانی جول بیر یا کمبل، تو دیونای چیز بودیه. با یکی میاد اولا رفته چکر، تیلو معلم قنجقش بود. ما گفتم برو خانه تی لیاقت چیز بیرین، کمبل بیرین، خانه تی فتنه بیرین. این خوب بد معلوم موشه چیز جبره. چشمه روی خانه را کسی به نظرش نمیاد. مشا مفت یکی مفت مدولی خیلی. جدی رای مال خطور. خلاص شد؟ من درد. توش مار بیدی اون نشته که موی دره در تو میسپه. پای من درد گرفتم. شتم. موی که آدم میسپه فقط کلای آدم دید خدا و ده چیپتور کنه. اون طرف تو لولبک مشک. یخ رایی شد قرق قرق. خیر، اختیار خوب گرم بود، باد ریشت ما چی کار کنم؟ دست چوک می‌کر باد مبره از گیر من. او باد نمبره، او باد، او خود باد نیه. او کل بغون بغونه. لولپتک، لولپتک هست بس. باد باد کنه. اگه تیسیب چون نه، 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 بگو چی کنی؟ چو بریم یک تست کنم، اگر شد کو تیسیب چون، اگر نشد چی کنم؟ تو مریل جگول مبری؟ اره. هم باین؟ التماس کنی. چیز نیکنی. چوپچک بدانی؟ اره، یک دنه ولدم جور کن، یک دنه چوپچک، یک دنه دو دنه شده. یک دو سه دنه هم جدا کن و یک دفعه که بله کدال رفته و دخت کسکلینگ میشه. اینه خوب شد که شرم دیم بیگان گرفتم دبور. بسم الله، الله اکبر. ایش باشه که. دیم چه شد؟ رفت مفت برم. چیز نمون یخچال جدا کده، بلده ولی کډال ما مفت می گودنه سبچو بلده جور کن. باید سبچو کنم. جرسی ستویه؟ چیز آوردیم بلدیش. لیمو نمی‌خورم. چیکار؟ سریم درد. او بخوری. چرمغ نمی‌خورم، نمی‌خورم ما. اون در ما بدخوری میشه. او بخور ولی. من که ما گرین مل نمی‌خورم. نه بخور، او ده چیز نمیشه. ولی نمی‌خورم که بدخوری نمی‌زخ که سرم هم درد منه. سرم درد نقدر.